وتی عملانی بندی انت۔ پرچیا وہدے کہ مردم ابھی دنیا رفت، ہر عملے کہ انجام داتگ، ہماہانی بندی انت۔ کل نفس بما کسبت رہینہ۔ ہر انسانے کارے کہ انجام دنت، وتی کارانی بندی انت۔ کسی کار خیر انجام دنت، خیر گندیت، کسی کہ بدی انجام دنت، آہیا بدی دیم کئیت۔ اے دنیا ءِ عمل جاہیں اللہ اڈ کتہ دنیا و آخرت عملانی عوض جاہیں، عملانی ثواب جاہیں، عملانی جزا جاہیں۔ ہر کسی کہ دنیا بترسیت، خوفی خدایی بیت، ما دنیا ترسی نیست، اطمینان بی، راحت بی۔ ہر کسی کہ دنیا ہرا گواب بکن، آ دنیا خوشواب بی۔ ہر کسی بخاطر خدا حراما پاریز بکن، عیش و نوشا الہ بکن، آ دنیا اللہ تبارک و تعالی آہیا ایشان نصیب کنتے۔ بہ ہمے خاطر مسلمانان بخاطر رضای خدا، خدا تنی و شدی کننتیں، خداوند متعال قیامت روچا شون سیراب کن، ایہان تنا دیر کن۔ ہما روچے کہ 50,000 سال یکے روچ، آ روچا گڑا آہاں تنیہ نبن، از جنت ہما دروازہ داخل بن کہ نامی ریان ہے، یعنی سیراب نامی، یعنی تنی نین، کسی کہ پودا رب یا تنیہ نبی، پچیا ایشان دنیا پدا تنی کدا۔ ہنچ ہر کسی میں دنیا از حقا پیروی بکن، صراط مستقیما درفت، چون کہ حق سنگین ایں، نماز کنگ سخت ایں، وضو گرگ و ساتی آبا سخت ایں، شپا بنگاہا پاد آیگ، پہ صحب نمازا جماعتا روگ، یا تو عشاء نمازا گو جماعتا کنگ، ہر پنچ وہدانی نمازا گوشا گو مؤذن توارا دیگ کہ مؤذن کدی توارا کن، تمام برواں جماعتانی روچا خدای توارا لبیک گوشگ۔ و جماعتانی نمازا چہ دیر و دراج آیگ، وتی کاروبارانی الہ کنگ، ایشان کل جزء نیکی انت، ایشان کل حسنات انت کہ اللہ کرا ایر بیان، اللہ کرا ہیچ نیکی ضائع نبیت۔ کسی ایشان بخاطر بکن، ای زحمات بکشی، اللہ تبارک و تعالی او دارا ما دنیا ہی ایشانی عوض دات۔ تلک الجنة التي أورثتموها بما كنتم تعملون۔ جنت کہ پہ بہت نین۔ یہ دروغے کہ مسلم ملک گوشان کہ ہر کس کو نصیب و بہت و جنت بوتلا یہ تحتا نہ۔ خدا نوشت جنت پہ بہت و شانسے۔ جنت پہ عمل ایں۔ آ دنیا سعادت، نیک بختی پہ عمل ایں۔ ہر کس ایمان و عمل صالح توفیق پیدا بکن، خدای رضا تا انسان حاصل مکن و یہ توفیق پیدا نبی۔ باید کہ مسلمان خدای رضا راہ برفت، دو اللہ تبارک و تعالی رضا حاصل بکن، خدای فضل و کرم و یہ شامل حال ببید، خدای کرم و لطفی ہمراہ ببند، تو مردم بتوان کہ کار نیک انجام بدن۔ باز بر مردم گناہی کن، خلافی کن، کار زشتی انجام دن، خبری ناروائی کن و خبر پرواہ نکن، پہ ہمائی خبرا 70 سال مہ جہنما بڈ وارت۔ پہ ہمائی یکی خبرا ممکن خدا چاہیا ناراض بیت، خدا ناراضائی پہ آئی واسطہ نویسگ بی، قیامت روچا پیش خدا را، پہ ہمائی یکی سخنا خدا چاہیا ناراض بیت۔ پس باید کہ مردم ہنچو کہ دپ از ورگا روچگن و آپا روچگن، ابو زشتی ہبرا روچگ بی، بیہودی ہبرا روچگ بی، غیبتا کہ ہچ وہدا جائز نہ۔ غیبت مہ رمضان ماہ انگت بدترے۔ یعنی کلاً غیبت کنگ رمضان ماہ روچگ اجر و ثواب بارت۔ فرضی ادا ایں، بل آ روچگ دار و خدا وعدہی داتگ، ثواب داتگ، خداوند گوشی روچگ برای من انت، بخاطر من وتی نمازا، بخاطر من وتی ورگا علیہ کن، بخاطر من وتی آہا و غذا علیہ کن، آئی خداوند گوشی کہ ثواب من انت۔ ہر عمل انسان 10 برابر انت، خداوند گوشی و روچگ برای من انت۔ بخاطر من مسلمان روچگا داری۔ پس آ روچی کہ برای خدائیں باید کہ اب گناہ روچگ بی، ہر گونہ کار خلاف روچگ بی، زبانی روچگ بی، دفی روچگ بی، چمی روچگ بی، پر چہ نظر حرام مچاری، نامحرما پہ نگاہ بد مچاری۔ دستی روچگ بیت، یکی اذیت و آزار مکن، زبانی روچگ بیت، مسلمانی چاہیے زبانا اذیت و آزار مبیت۔ اگر نہ ہیوک آہا، اب آہا او ورگا خدا روچگ بکن، مردما زا برات، اذیت و آزار بکن، آہی روچگا ثواب نیست۔ آہی جز روچگداران واقعی حساب نہیں۔ فرضی ادائیں، بل آ ثوابی کہ خدا پر روچگدار اتنا پاہیا نہیں۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ روچگدارے دفع بدبوئی کہ ابو نورگ بیدین، اے پیش خداوند متعالی ابو مسک بوا ارزش گیشترے۔ خداوند چہ مسک بوا ہمیں روچگدار دفع بو پسندتریں۔ کدوم روچگدار ہے؟ ہماہی کہ خودی دفع ابو حرام روچگ کن، ابو گناہ روچگ کن۔ یعنی خدا در اختیار، ہنچو خدا گوشتگ، ہنچو یعنی خودی روچا بگوازینی، خودی روچا در رضای خدا بگوازینی۔ اگر نہ آہا و نانا نوار غیبت بکن، یکی زا بدات، یکی خبر حال بکن کہ خداوند نارضا بکن، و یہ روچا را ارزش نبید۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ بعض نماز گزار ہستے، آہیا ابو نماز ہچ بہرہ نیست، ابو نماز ثوابی نیست، الا کہ بدخوابی۔ شفا بدخوابی نماز کن، لیکن نمازی طبق سنت نے، نمازی خلاف سنت ہیں، نماز رکوع و سجدہ برابر نے، قرائتی برابر نے، یا بخاطر ریا نماز کن، تہجد وانی پاد کئے، پرنت شاکاری کہ مردم بزانت فلانی تہجد وانی۔ فلانی شفا محل پاد کئے۔ پاد کئے، پرنت شاکاری، یعنی یکی کہ مردم ہوا پاد کن، صحیح کنتے۔ اسی بخاطر خدا نماز نہ کن، یہ بخاطر اسی نماز نہ کن کہ مردم بشن فلانی تہجد گزاری، فلانی نیکی مردمی۔ یہ بہرہ و ثواب ہمیں ہیں۔ باید ہیں چو نماز بکن، اگر پاد کئے شفا تہجد وانی کہ یہ لوگ مردم مزانا۔ حالا اتفاقاً اگر سارے بیر دیرے بر چو نکن، گو ہری پادائی لو ہری لوگا مردموں پاد بکن۔ لیکن ہوں پر نماز پاد کن، بین کہ تہجد بوانا۔ بلے چونی کہ خودی یعنی پایا خودی نماز و خودی رفت آمدا، یعنی سحرے آ خودی لوگا مردموں متوجہ کن۔ چون برای خدا کن، پنہانی بکن، متحاری بکن، دی کہ خدا یہ گندیر۔ برای خدا کہ نماز کن، خدا یہ گندیر، احتیاجی بہ پرنک شاکارگان نیست۔ یعنی بعضی چہ خدای نیکی بندان کہ نقلیں، اشان شفا پادا کیان، تہجد و نماز کدن، آخر شفا بانگ وہدا، ہنی نوخی ہنچو کہ مردم ظاہر کہ ما ہنی پادا کریں۔ یعنی بل مردم بزانہ کہ ما کل شفا واب بیتگیں۔ چونکہ ہرچی نفلی عبادت، نفلی نماز، نفلی روچگ، نفلی خیرات و صدقات، ہرچی کہ پناہی بکن ثوابی گیشتریں۔ ہفت گروہ ہم کہ قیامت روچا اللہ تبارک و تعالی ہم وتی عرش سایگ چیرا جاہ دنت۔ و قیامت روچ ہچ سایگ نیست، ہچ جاگہ جز خدای عرش سایگ۔ و روچی ہفت گروہ ہا، او اللہ تبارک و تعالی